السلام علیکم پیارے ویور، امید کرینا کہ تساں ٹھیک ہو، فٹ فاٹ ہو۔ اللہ تہاکوں فٹ فاٹ رکھے، اساں وی فٹ فاٹ ہیں۔ خوشحال رہو، آباد رہو، شاد رہو۔ اللہ دے حکم نال جیویں تہاکوں پتہ ہے کہ ساݙا کم چنار دا شروع ہے۔ اساں اللہ دے حکم نال کل ہک گھوہ کھو چھوڑیے۔ اے تہانوں ݙکھیندے۔ کل ساݙے اتوں بیل دے ݙو پترے راہندے ہن، اساں او پورے کیتے ہن، گھوہ شوہ کھولی سے۔ اللہ دے حکم نال اے اساں تلے ہوں گول پلر کوں شروع تھی ڳئے ہیں۔ میں ساݙے کول کجھ اے لڳا ہئی تے کجھ اساں اتوں گھوہ شوہ کھولیے تے ݙو بیل دے پترے راہندے ہن، او اساں لا کے اللہ دے حکم نال اے کم کیتے۔ ہݨ اساں انشاءاللہ اللہ دے حکم نال وت اڄ بسم اللہ کر کے ہݨ پہلے ترائی مریسوں۔ انشاءاللہ موسم وی اڄ چنڳا ہے، اللہ کرے ایویں موسم راہوے تے انشاءاللہ اللہ دے حکم نال کم شروع پئے کرینے اساں۔ ٹیلی دے اتے، گول پلر دے اتے ساݙے کول 2 انچ چ اساں کٹیندے پئے ہیں، کیونکہ 2 انچ دے وچ گولائی چ پھردی سوکھی ہے۔ اے وت گھسینے ہیں، چلو دیاں گرائنڈر مرائنڈر تے کپ کے سدھی جیڑھی ہے تھی ویندی ہے گھساوݨ نال۔ پچھلا پاسا مارا ویندا تے اس میں بوش لڳ ویندی۔ انشاءاللہ اللہ دے حکم نال آہستہ آہستہ اللہ دے حکم نال سارا کم جیڑھا ہے مکدا آندے۔ اے وت اساں پھل بݨائی پئے، اے پھل وی اساں انشاءاللہ تلے کتھائیں لیسوں۔ او جیڑھیاں پکھاں کھڑوتیاں تلے، پکھاں والا پلر ہے، اس دے اتے جیڑھی ہے، اس دے اتے کوئی ڈیزائن شیزائن کریسوں۔ جیڑھے میݙے پہلے سبسکرائبر ہن، انہاں دی ٻہوں مہربانی۔ جیڑھے نویں ویڈیو ݙیہدے پئن، انہاں کوں گزارش چا کریساں کہ میݙے چینل سبسکرائب چا کرائے، نال بیل دا آئیکن دبا ݙیوائے۔ ہر آوݨ والی ویڈیو تہاکوں سب توں پہلے ملسی، ساݙی معلومات وچ اضافہ تھیندا رہسی۔ کیونکہ پہلی ݙیہاڑ کول جیڑھی ݙیہاڑ دا کم میں شروع کیتے انہاں دا گنبداں دا، تݙاں دا جناب عالی ہک ہک اٹ روزانہ دا کم جیڑھا ہے او میں منگدا رہنا۔ تے مینار دا ایویں ہے کہ جے ݙیہاڑ دا میں شروع کیتا ایویں دی اتنا تے انشاءاللہ مینار دی ویڈیو ہے۔ ہک بھائی پچھے کہ ہک مینار تے 50 فٹ والے تے کتنا خرچہ آ ویندے، تے اے جیڑھا 50 فٹ والا ہوندے، ایندے اتے 6 توں 7 لکھ روپیہ خرچہ آ ویندے، 50 فٹ والے تے مکمل تیار۔ چھوٹے ہوون تاں انہاں توں ذرا گھٹ آندے، اللہ دے حکم۔ انشاءاللہ اپݨا ٻہوں سارا خیال رکھیسو، مستری نال دعاواں یاد رکھیسو۔ اللہ حافظ۔